بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم أما بعد. فالحكماء إن شاء الله تكونوا كامل بخير. أعتذر عن الغياب نوعا ما القصير يعني بسبب ظروفي. إن شاء الله تكونوا كامل بخير كما قلت سابقا. اليوم راح إن شاء الله بإذن الله تعالى سوف نقوم بكا كلينيك خاص بالجينيكولوجي 5 اني ان شاء الله تستفادوا منه ونديروها حاجه خفيفه ظريفه اي او ميم طون بلان دانفورماسيون. تبعوا المراحل او الخطوات وبربي ان شاء الله تكونوا على بالكم واش راكم ديروا كيفاش تحلوا الكا كلينيك. فلنبدا على بركه الله. بالنسبه للحكماء هذا الموضوع تري امبورطون. اوكي سيت باثولوجي او بيان سيت اورجونس اللي راح نتكلموا عليها في الكا كلينيك elle est très grave et en même temps très importante de la comprendre. Bon, une gestante à 35 semaines d'aménorrhée. Bon, ok, une lecture rapide. Une gestante, femme enceinte à 35 semaines d'aménorrhée, âgée de 28 ans, G2P0. Donc, G2P0, ou la aux antécédents d'utérus cicatriciel, consulte pour des métrorragies rouges vifs, très bien le rouge vif, de moyenne abondance. Ok, à l'examen, l'utérus est souple. Donc, المرحلة الأولى إذا كان اللي متبعين المتابعين اللي متبعين من قبل لي كلينيك كنا نديروا البطاقة التقنية. البطاقة التقنية اللي اخترعناها مع بعضنا البعض. البطاقة التقنية هي نجبدوا المعلومات bien les informations essentielles. Une gestante, femme enceinte, à 35 semaines d'aménorrhée. Donc, ديما على بالكم بلي نهزوه les semaines d'aménorrhée. Ok, هنا quand on dit les semaines d'aménorrhée ما نحسبوش بالاشهر بصح نعطيكم استيوس. حولوهم هاد لي سيمين دامينوري حولوهم الى اشهر بينكم بين رواحكم برك ولا كتبوها هكا في لا كارت. دونك هاد اللي رايحين نديروه هي البطاقه التقنيه 35 سيمين دامينوري. واش معناتها؟ معناتها 8 اشهر و3 اسابيع. متفاهمين؟ تري بيان. دونك اجي في عمرها 28 سنه 28 ans elle est jeune يعني ça va. Donc, ok, elle est encore jeune. Très bien. G2P0. C'est quoi G2P0? Gestante. Yani, donc, elle a 2 grossesses et 0 parité. معناتها هزت بالحمل خطرتين بصح malheureusement les deux ما بقاوش حيين. Que ce soit peut-être avortement, ok, ou la, comment dirais-je, ou la l'essentiel, يعني l'essentiel ما بقاوش حيين. Donc c'est G2P0. Aux antécédents, donc شوفوا معايا مليح, aux antécédents d'utérus cicatriciel. واش كتبنا؟ واش نكتبوا؟ En fait, le nom, le prénom, خلينا منه. عندنا qui ont une petite information, pardon, observation. عندنا donc le sexe ديالها c'est féminin. يكتبوهم علاش تقولوا لي الحكيمه انا في الجينيكو كيفاش ما نكتبوش؟ يكتبوا ولفوها اوكي باش تولي لكم une méthode. Très bien. Donc, féminin, le sexe d'Yelha. Qu'est-ce qu'on a aussi? L'âge 28 ans. Très bien. Elle est une jeune. Comme on a dit, donc G2P0. Donc, on va نروحوا les antécédents. متفاهمين واش هما les antécédents تاعها قبل en fait نكتبوهم مش مشكل les antécédents personnels que ce soit médicaux que ce soit chirurgicaux. عندنا chirurgie عندنا utérus cicatriciel هزو ديما ك référence utérus cicatriciel معناها entre parenthèses راهي دارت entre parenthèses césarienne. حطوها في بالكم utérus cicatriciel beaucoup plus quand on dit utérus cicatriciel c'est le plus souvent راهي دارت une césarienne عملية قيصرية. حطوا قدامها عملية قيصرية. دونك ومن بعد تحتو موتيف دو كونسلطاسيون. علاش جاتكم هاد لا فام؟ علاش جاتكم لا باسيونت هاديه؟ على واه عندها دي ميتروراجي روج فيف دو موين. تكتبوا هكا تكتبوا ميتروراجي موتيف دو كونسلطاسيون دو بوين ميتروراجي روج فيف دو موين ابوندونس. ميتروراجي واش معناتها الحكماء؟ ميتروراجي سو سون دي زيموراجي دوريجين يعني من اليوتيروس مي اون دور دي ريغل. متفاهمين؟ اون دور دي ريغل. هذا هو التعريف العلمي للميتروراجي. بصح هنا واش قال لك؟ قال لك روج فيف حاجه حمراء. دونك حاجه يعني دم جديد. تفاهمين؟ تري بيان. دم جديد ما صراتلوش لا كواغولاسيون اي انسي دو سويت. دو موين ابوندونس كاين دو فابل ابوندونس دو موين ابوندونس اي
grave, cataclysmique. Donc, de moyenne abondance, elle est chouïa grave. Quand on dit moyenne abondance, قادر يدير vraiment une hypotension وقادر المويenne abondance يتحول إلى cataclysmique خطير جدا. Cataclysmique معناتها massive, une hémorragie massive. Très bien. À l'examen, donc enfin l'examen clinique, l'utérus est souple. متفاهمين؟ Très bien. قال لكم نهزو مليح كالي لو دياغنوستيك لو بلو بروبابل. ما هو التشخيص الاكثر يعني من هذه المعطيات؟ اوكي، من هاد لي زانفورماسيون، من هاد لي دوني، واش هو التشخيص الاكثر احتمالا لهاد لاكان. شوفوا معايا مليح هنا لي ميتروراجي، طبيعه لي ميتروراجي روج فيف. نروحوا نديروا proposition par proposition. عندنا placenta prévia, hématome rétroplacentaire, rupture utérine, hémorragie de Benkiser, polype du col utérin. Du col utérin, j'ai dit bien. C'est bon, placenta prévia. Placenta prévia, hématome rétroplacentaire, métrorragie généralement, mais تكونش rouge vif. فهمنا؟ rouge vif يكون noir. Mais فهمين يكون noir parce que علاش؟ L'hématome, quand on dit hématome, c'est une hémorragie qui est coagulée ou généralement الحجم تاع هاد l'hématome كيفاش كنقولوا hématome كنقولوا hémorragie. هزوها عندكم. hémorragie تكون القطر ديالها قل من 3 سنتيمتر. l'hématome اكثر من 3 سنتيمتر. اذا شفناه بليكوغرافي نلقاوه بلي هاد l'hématome كيبدا يتشكل نلقاو اكثر من 3 سنتيمتر، فما فوق نقولوا سي ان hématome que ce soit في l'utérus ولا في le crâne ولا n'importe quelle hémorragie. متفاهمين؟ قلنا rétroplacentaire rouge vif non. Parce que l'hématome, c'est un sang coagulé. Ça n'a jamais coagulé plus oxydé. Donc, moi, je vais rouge vif. Donc, je vais éliminer B. Rupture utérine, c'est vraiment زعما كي شغل كي قال لكم utérus cicatriciel توليو تخافوا بصح non. هنايا rouge vif. Généralement, le rupture utérine ما تعطيناش هاد الميتروراجي de moyenne abondance. Que ce soit de faible abondance, حاجة خفيفة فقط. متفاهمين؟ hémorragie de Benkiser ما تكونش de moyenne abondance et en même temps واش هي l'hémorragie de Benkiser هزوها في مخاخكم هي نزيف تاع الحبل السري. متفاهمين؟ نزيف الحبل السري لا كورد امبيليكال. بوليب دو كول utérin تاع لو كول واش ماش كيتشي ديرنا هذا المشكل كامل. بوليب لحمه. متفاهمين؟ حاجه لحمه تاع لو كول ما ديرش هاد المشاكل، ما ديرش الميتروراجي. دونك تبقى لنا لو روج فيف سي بلاسينتا بريفيا. دونك الاجابه هي بلاسينتا بريفيا. ممتاز. بلاسينتا بريفيا معناتها سي دونك بلاسينتا او المشيمه اللي جايه غير يعني جايه لتحت. نورمالمون هزوها هذه كمعلومه اخرى. البلاسينتا بريفيا متواجده يعني لو كا لو بلو كومون ديراج لو بلو نورمال اللي يكون هايل لا باروا سوبيرو بوستيريور. متفاهمين؟ سوبيرو بوستيريور باسكو علاش الرحم لا باروا بوستيريور ديالو يكون بلو فور بلو دور بلو كومون ديراج بلو ريزيستون. اوكي لهذاك لا فورس وهذاك البيزونتور تاع البيبي. متفاهمين؟ دونك كي تعود لتحت كي تعود با انسيري، هذا هو التعريف تاعها، كي تعود با انسيري تقدر دير ميتروراجي روج فيف. تري بيان. كيل سون حكماء لي زيكزامان نيسيسار؟ دونك تفهمنا. دونك سي ا شفنا على هادو يكونوا غالطين. Très bien. Quels sont les examens nécessaires pour confirmer le diagnostic? ما هي les examens اللي نستخدموهم باش نكونفيرميو بلي رانا في لو كا تاع البلاسينتا بريفيا؟ اوكي. اسكو نديرو لو توشي فاجينال؟ اسكو نديرو اكزامان سو سبيكولون؟ نديرو تيست على ديامينوكسيداز؟ ايكوغرافي اندوفاجينال ولا اي ار ان فيتال؟ هنا قال لك ما هي كما نقولوا لي زيكزامان الاختبارات التي نقوم بها لكي نؤكد انها عندها مشيمه جايه في الاسفل، جايه في منطقه في المنطقه السفليه. اسكو نديروا لها لو توشي فاجينال؟ دونك بلاسينتا بريفيا حطوا قدامها le toucher vaginal, c'est une contre-indication absolue en cas du placenta prévia. Ok, خطير جدا. c'est une contre-indication absolue parce que علاش كون نديروا لها le toucher vaginal زيدوا على بالك زيدوا comment dirais-je صرا explosion. فوالا حين نزيدوا تهلكوا لها جدها ويصرى لها ملي تكون لها دو موين ابوندونس تولي لها كاتاكليسميك. خلصنا. دونك سي une contre-indication absolue le toucher vaginal PP. شوفوا PP TV contre-indication CI. Très bien. Examen sous spéculum. C'est logique parce que l'examen sous spéculum, le spéculum, donc نفتحوا le vagin باش نشوفوا باللي vraiment هاد لي ميتروراجي est d'origine intra يعني من داخل الرحم. يجينا من داخل الرحم ماهوش d'origine vaginale ماهوش d'origine
يعني من le col et ainsi de suite. OK? Très bien. Donc, je vais cocher examen sous spéculum. Mais ما يضرش. يخلينا نزيدو نكسبلوريو. Test à la diaminoxydase, beaucoup plus هذا نخدمو به نخدمو في le cas تاع la rupture prématurée des membranes. Voilà, علاش parce que يدير السائل comment dirais-je? Parce que le vagin c'est un milieu acide. OK? Donc يتقل من 4 je pense اقل من 4.5 البي اتش ديال لو فاجا واش يصرى هاد لا ديامين سي ان ليكيد يعني ليكيد امنيوتيك والليكيد امنيوتيك سي بريسك سي ان نو بيان سي تو نو دونك واش يصرى له كي يهبط في لو ميليو اسيد يقلبو بريسك يبدا يقربوا للسبعه لو 7 دونك يتفاعل دونك هذايا يتفاعل معاه نروحوا مانتونون دي ايكوغرافي اندوفاجينال وي الايكوغرافي اندوفاجينال نقدروا نخدموها كذلك ايغام فوتال شوفوا الحكماء هزوها من عندي ايغام فوتال انسجه ديما هزوها ايغام باش نشوفوا الانسجه ايغام واش نشوفوا به الانسجه تري بيان دونك ما عنده حتى علاقه هنا بور كونفيرمي لو دياغنوستيك ايكوغرافي اوندو فاجينال باش ناكد باللي راهو هاد لو سون راهو جاي فريمون روج فيف وقاعد يجي من لا بارتي اوندو ايتيرين. Donc, le toucher vaginal, c'est une contre-indication. Examen sous spéculum, oui. Échographie endovaginale, oui. Donc, c'est B et D. Très bien. هذا هو الكوريجيتيف. 14 l'imagerie objective. قال لك l'imagerie. واش معناها l'imagerie؟ هنا c'est l'échographie à 100%. Objective un placenta postérieur atteignant le tiers inférieur de la vessie. De quel type s'agit-il? Donc, هنا il y a le type. De quel type s'agit-il? هنا c'est le plus souvent c'est la classification de B6, ok? Donc, la classification, il bien sûr qu'il y a des images تلقاهم في الانترنت ولا دونك هزوهم تصويره باش باسكو علاش البلاسينتا بريفيا تقدر تكون تلصق في لا بارتي بوستيريور كيما تقدر تكون في لا بارتي انتيريور تاع الرحم دو لوتيروس دونك لا بارتي بوستيريور قال لك واش قال لك هنايا في الكا كلينيك bon قال لك هنا atteignant le tiers inférieur de la vessie. De quel type s'agit-il? Quand on retrouve la classification, il est de type 3. Insertion normale, jamais, parce que le placenta عمرها ما تكون la partie postérieure ou le tiers inférieur de la vessie. Type 1, 2, 3. Donc, c'est le type 3. 4, تحكم la vessie كامل. OK? 15. Donc, نروحوا la question الثانية. التالية le risque de placenta accreta واش معناتها حكماء البلاسينتا accreta placenta accreta هي كيف نقول هي المشيمة المتغلغلة هزوها هكا باش تهزوها forever بإذن الله تعالى placenta accreta هي البلاسينتا والمشيمة المتغلغلة واش هي المشيمة المتغلغلة هي المشيمة جينيرالمون التي كيما نقولوا حنا كي صرا لانيداسيون بعد بشويه تطور بلاسينتا تولي تحط الجذور تاعها نورمالمون تحبس ما تروحش نورمالمون تحبس في الاندومتر نو هي تزيد تروح للميليومتر وتقدر حتى توصل دونك على حسب لي كلاسيفيكاسيون اوكي دونك لا كريتا هذه تروح تتغلغل قاعده تتغلغل قلت لكم تتغلغل في الانسجه ديباسي الاندومتر اوكي وجينيرالمون قلنا تجي في سيكاتريس كو سو سوا مثلا يوتيروس سيكاتريسيال مثلا كما قلنا من قبل تاع السيزاريان والله هنا البلاسينتا اكريتا نيمبورت كال سيكاتريس متفاهمين اوكي مثلا كذلك مثلا كومون ديراج ليسونسيال كاينه باغ اكزومبل اندوميتريت متفاهمين اللي هو التهاب مثلا تاع الرحم après par exemple après des infections sexuellement transmissibles l'essentiel ديروا في بالكم باللي دونك سيكاتريسيال يدير سيكاتريسيال دونك تصرا لانيداسيون فوق ومن بعديتك بما انه مجروح دونك راح يكون شويه ماهوش مغلف 100% دونك يخلي البلاسينتا تتغلغل هذه المشيمه المتغلغله قال لك est augmenté vu l'utérus cicatriciel le risque de placenta accreta est augmenté vu l'utérus cicatriciel quel examen او قال لكم واحد ما قالكمش 10 قال لكم quel examen complémentaire pratiquez-vous j'ai dit bien complémentaire OK pratiquez-vous pour confirmer l'accrétisation تغلغل هذه المشيمة واش قلت لكم تغلغل في النسيج كي دي نسيج تيسو دي يا غام حطوا هذه كيف نقول كالحلق في اذانكم نسيج
دايركتلي اي ار ام بلفيان. دونك مباشره نروح لي ار ام بلفيان. متفاهمين؟ تري بيان. هنا ما عندها حتى علاقه انجسترمون دو ريتم كاردياك في التاسي ريان افوار. ايكوغرافي ابدومينال هذه ما تقدرش تعطينا ب 100%، تعطيناش سورتو لي رابور ا 100%. ليكوغرافي 3 دي، ليكوغرافي 3 دي واش نديروا بها جينيرالمون؟ نديروها باش نشوفوا البيبي، التصويره تاع البيبي ونمبريميوها ونشوفوه. تي دي ام، شوفوا الحكماء تي دي ام ابدومينو بلفيان خاصه بور لي زو العظام، وخاصه عافانا الله واياكم بالنسبه لي ميتاستاز. دونك هذا هو الحاجه اللي نخدموا بها. دونك دايركتلي هزوها كما قلت لكم اي ام بلفيان. اخر سؤال قال لكم مالغري لو تريتمون توكوليتيك. وش معناتها لا توكوليز؟ هو تاخير كيف نقول تاخير الحمل، يعني باردون تاخير كيف نقول تاخير لاكوشمون، تاخير كيف نقول لا اله الا الله الولاده، فوالا تاخير الولاده. دونك هنايا مالغري لو تريتمون توكوليتيك اللي عطيناه لها باسكو بلاسينتا بريفيا وهي راهي في 8 اشهر و3 اسابيع، لي ميتروراجي دوفيان دو غروند ابوندونس. واش كانت واش قلنا؟ قلت لكم بلي دو موين ابوندونس تستطيع ان تتحول الى دو غروند ابوندونس وتولي ماسيف وتولي كاتاكليسميك اللي تقدر تؤدي او تودي بالام والجنين. دونك قال لكم مالغري لو تريتمون توكوليتيك، يعني اللي يحبس هذيك التقلصات، توكوليتيك يحبس التقلصات لي كونتراكتور هذيك، les métrorragies deviennent de grande abondance. Quelle est votre conduite à tenir? Donc la patiente الحكماء واش رايكم؟ ميتروراجي grande abondance معناتها واش تبدا؟ لا طونسيون تبدا تهبط، اوكي، البو لي بو يوليو دونك بو فيلون، يولي كاسكو انا اوسي. دونك هنايا سوفرونس فيتال ايغو، البيبي يعود يعاني باسكو يهبط لها لا طونسيون. كي تهبط لها لا طونسيون دونك حتى هو يعود ما يوصلوش الغذاء، اوكي. واش يصرالو؟ quelle est votre conduite à tenir؟ c'est une urgence. qui dit urgence لازمها réanimation médicale. متفاهمين؟ réanimation médicale. دونك خاصة نستابيليزيوها هيموديناميكمون. إذا تحتاج لا ترانسفيزيون نديرو لها ترانسفيزيون، et ainsi de suite. administration d'ocytocine. l'ocytocine الحكماء بون حنا درنا لها توكوليتيك باش يحبسوا لها لي كونتراكسيون، زيدوا سدوا لها l'ocytocine يدير لها لا كونتراكسيون. دونك ça c'est rien à voir avec ce cas-là. نحيو l'ocytocine. Bon, accouchement par voie basse autorisé, non, jamais de la vie. خاصة لو كتاعها راهي type 3، دونك راهي مبلعة على la partie inférieure تاع la vessie. دونك راهي دونك اصلا ما تقدرش، اوكي، باسكو راهي لو كول راهو obstrué par ce placenta là. délivrance manuelle souhaitable. واش من délivrance manuelle؟ اوكي، ننقذوها. لا ديليفرونس راهي تجي بعد لاكوشمون، دونك لا ديليفرونس خاص بالبلاسينتا ويرحمها ربي. سيزاريان اون اورجونس بيان سور، ليكستراكسيون دو بيبي باش ما يزيدش يصرالو هذاك لا سوفرونس ولا مامون باش نقدروا ننقذوا لها حياتها. دونك سي كوا الكوجيتيب؟ سي ا او ريانيماسيون ميديكال اي سيزاريان اون اورجونس. جيسبر كو جيتي كلير ان شاء الله. ديما هو الحكماء استخدموا لا كارت اللي اخترعناها مع بعض، لا كارت تكنيك البطاقه التقنيه، اوكي. قلت لكم كل حاجه فهمنا وعلاه. دونك بلاسينتا بريفيا نديروا لها اكزامان سو سبيكولوم ايكوغرافي اندوفاجينال. دونك placenta postérieure atteignant le tiers inférieur de la vessie type 3. Le riz, donc هنايا باش نشوفوا placenta accrétacée IRM pelvienne entre parenthèses qui dit tissu directly IRM. Malgré le traitement واش نديروا لها métrorragie devient de grande abondance, réanimation médicale et césarienne en urgence. جيسبر الحكماء فهمتوها مليح باذن الله تعالى. ما تنساوش تدعموا القناه، ما تنساوش ديروا جيم وزيدوا اشتركوا ان شاء الله للمزيد والمزيد من ليكا كلينيك وليكور باذن الله سبحانه وتعالى. دمتم في امان الله تعالى ورعايته وحفظه. سلام.